تنگواڻي ويجهو ڳوٺ شاهمور خان ڏاهاڻي ۾ عبدالنبي ڏاهاڻي، گل خان ڏاهاڻي جن وٽ اڄ پاڪستان پيپلز پارٽي جي اڳوڻي صوبائي وزير مير شبير علي خان بجاراڻي، سردار مير محبوب علي بجاراڻي، مير اشرف علي خان بجاراڻي اين اي 192 تي اليڪشن جي حوالي سان آمد جتي ڏاهاڻي برادري پاران يقين دهاني ڪرائي ۽ بعد ۾ مير شبير علي خان بجاراڻي ضلعي جي امن و امان جي صورتحال بابت ميڊيا سان ڳالهائيندي چيو ته امن و امان جي صورتحال بلڪل خراب آهي. S S P Kashmore Bashir Brohi هڪ سٺو آفيسر آهي، اميد آهي ته هو علائقي ۾ امن و امان صورتحال تي ڪنٽرول ڪري امن و امان کي يقيني بڻائيندو. هن چيو ته تنگواڻي جي عوام پيپلز پارٽي کي هميشه ووٽ ڏنو آهي، هن دفعي به اميد آهي ته هتان جي عوام 8 فبروري تي تير جي نشان کي ٺپو هڻي هيٺين سيٽ پي ايس 6 تي سردار مير محبوب بجاراڻي جي فرزند زرياب خان مٿين سيٽ اين اي 192 مون کي ڪامياب ڪرائي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.